مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد. إذن في هذا الدرس سأركب نص باستعمال depuis que، منذ أن، entrer dans، دخل إلى، depuis que، entrer dans، la plupart، معظم، la plupart، donc إذن، ou presque، أو تقريبا، certains، بعض، nécessite، nécessite تتطلب، plusieurs العديد. إذن سأركب نص، وهذا النص يكون عبارة عن جمل، وستتعلمون كيف تتكلمون باللغة الفرنسية وأيضا الكتابة والقراءة. إذن سأستعمل depuis que، entrer dans، la plupart، donc ou presque، certains، nécessite، plusieurs. إذن هذا الدرس ضمن قائمة النصوص الفرنسية، ومن أراد مشاهدة جميع النصوص والقواعد والحوارات والجمل والقصص، إذن مجموعة من الدروس ستعلمكم اللغة الفرنسية في 3 أشهر، سواء للمبتدئين أو المستوى المتوسط. اضغطوا على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. حاولوا أن تنزلوا أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق، وحاولوا أن تتعلموا من الأول، من الدرس الأول. إذن النصوص الفرنسية مترجمة للغة العربية، الدرس 26. إذن سأبدأ الدرس على بركة الله. Le monde de l'informatique a complètement changé depuis que les micro-ordinateurs sont entrés dans les maisons et la plupart des bureaux. Le monde de l'informatique a complètement changé depuis que les micro-ordinateurs sont entrés dans les maisons et la plupart des bureaux. Nous sommes donc arrivés à une époque. عندما سأكتب النص سأحاول ترجمته إلى اللغة العربية، وسأشرح لكم الكلمات المهمة التي ذكرتها في أول الدرس. À une époque où l'ordinateur, cette machine un peu magique qui fait peur, est devenu un instrument de travail et de loisir tout à fait banal ou presque. إذن النص الأول le monde de l'informatique، أي عالم المعلوميات أو عالم الحاسوب أو عالم الكمبيوتر. إذن l'informatique هو علوم الحاسوب أو المعلوميات أو المعلومات. إذن le monde de l'informatique a complètement changé، تغير بشكل كبير أو بشكل كلي. a complètement changé أي تغير بشكل كلي depuis منذ أن les micro-ordinateurs sont entrés، أي دخلت الحواسيب. إذن l'informatique هو علم الحاسوب أو علوم الحاسوب أو المعلوميات أو المعلومات. إذن لها ترجمات عديدة. و le micro-ordinateur وهو الحاسوب الذي نستعمله، هو الحاسوب العادي الذي نستعمله في المنزل أو في أي مكان آخر أو في المكتب. إذن sont entrés dans les maisons، أي منذ أن دخلت الحواسيب
المنازل les maisons et la plupart des bureaux ومعظم المكاتب. إذا استعملت depuis que و la plupart للربط بين الجمل. عندما سأنتهي من الترجمة سأشرح ذلك بدقة. إذا nous sommes donc arrivés. Nous sommes donc arrivés. لقد وصلنا à une époque حقبة، أو يمكن نقول في وقت. لقد وصلنا في وقت أصبح فيه أو l'ordinateur. لقد وصلنا في حقبة التي فيها الكمبيوتر أو الحاسوب. إذن فيه لقد وصلنا في وقت أصبح فيه الكمبيوتر. cette machine هذا الجهاز un peu magique الساحر قليلا مثلا. qui fait peur والمخيف. qui fait peur أي المخيف est devenu un instrument أي est devenu أصبح est devenu. لم أستعمل أصبح لأن في اللغة العربية لا يمكن ترجمة هذا المحتوى ترجمة حرفية. لتعلم أن est devenu أصبح، واستعملتها هنا لكي يصبح المعنى صحيح. إذن est devenu un instrument أداة أصبح أداة de travail عمل et de loisir والترفيه tout à fait banal أي عادية tout à fait banal عادية جدا. إذن tout à fait banal ou presque أو تقريبا عادية جدا. إذن ما يهم في هذا النص هو أن الحواسيب أصبحت جهاز عمل وترفيه. ما يهمنا هو كيفية إنتاج النصوص. إذن la production d'un texte أو expression écrite التعبير الكتابي. إذن استعملنا depuis que واستعملنا أيضا entrer dans واستعملنا أيضا la plupart ودونك ou presque. إذن ما قدمته في أول النص هو هذه الكلمات. إذن depuis que منذ أن entrer dans دخل إلى la plupart معظم donc إذن ou presque ou تعني أو presque تقريبا. ولكن ما أريد أن تلاحظوه أيضا هو a changé. إذن هنا le monde a changé. لاحظوا أنني عندما قدمت لكم le passé composé كنت أحاول دائما أن أصرف بطرق عديدة الأفعال، وقمت بتصريف الفعل إلى le passé composé أي الماضي المركب. إذن هنا الماضي المركب le monde a changé، أو سنستعمل مكان le il a changé أي غير. il a changé غير. لاحظوا معي le passé composé. من لم يشاهد الدروس السابقة يمكنه أن يبدأ من الأول بالضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق ليتعلم le passé composé, le futur simple, le futur antérieur, le passé récent, le passé simple, le passé composé, l'imparfait. إذن مجموعة من الدروس يمكنك أن تبدأ من الأول من القواعد. ستجد الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. إذن il a changé. هنا طبقنا le passé composé. إذن le monde de l'informatique a complètement changé. أيضا ستلاحظون هنا nous sommes arrivés. Nous sommes arrivés c'est la conjugaison du verbe arriver au passé composé. أيضا تصريف الفعل arriver إلى الماضي المركب، واستعملنا l'auxiliaire être nous sommes
واستعملنا هنا l'auxiliaire avoir. هناك أقل من 16 فعل تصرف مع l'auxiliaire être والباقي يصرف مع l'auxiliaire avoir عندما نتكلم عن le passé composé. إذن هنا قدمت لكم الفعل changer au passé composé وأيضا الفعل arriver au passé composé. Le monde de l'informatique a complètement changé depuis que les micro-ordinateurs sont entrés dans les maisons. إذن sont entrés. هنا سنغير les micro-ordinateurs و le monde و nous. هنا قلنا le monde هو نقول il وهنا les micro-ordinateurs هم سنقول il avec s الجمع. Ils sont entrés. Ils sont entrés. Je suis entré. Tu es entré. Il est entré. Nous sommes entrés. كما هو الشكل هنا. Nous sommes entrés. Vous êtes entrés. Ils sont entrés. إذن أيضا الفعل entré au passé composé. إذن عوضنا les micro-ordinateurs بإيل. إذن هنا في هذا النص استعملت le passé composé وقد شرحته في الدروس السابقة. حاول أن تشاهد قائمة la conjugaison وهي القائمة الأخيرة في برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين من الصفر. قلنا les micro-ordinateurs sont entrés dans les maisons et la plupart des bureaux. Nous sommes donc arrivés à une époque où l'ordinateur, cette machine un peu magique qui fait peur, est devenu un instrument de travail et de loisir tout à fait banal. إذن est devenu. إذن لكي يسعنا الوقت لن أشرح جميع النقاط لأتم الدرس. L'informatique est un outil d'une certaine complicité et nécessite un apprentissage. Cet apprentissage peut être de 12 jours pour apprendre à se servir d'un logiciel, mais il peut également durer plusieurs années si l'on veut devenir un spécialiste. Un spécialiste. Un spécialiste. إذن l'informatique قلنا علوم الكمبيوتر أو علوم الحاسوب أو المعلوميات. إذن تعد علوم الكمبيوتر est un outil أي أداة un outil d'une certaine complicité أي أداة لبعض التعقيدات et nécessite un apprentissage وتتطلب التعلم. Cet apprentissage peut être 12 jours, peut-être أي يمكن أن يكون أي cet apprentissage هذا التعلم de 12 jours أي يومين pour apprendre لتستفيد أو لتتعلم أو لتستفيد à se servir d'un logiciel. Apprendre à se servir et لتستفيد أو لتتعلم كيف تستفيد من برنامج logiciel. Mais il peut également لكن قد يستمر أيضا durer. Mais elle peut également durer لكن قد يستمر أيضا plusieurs années عدة سنوات si إذا l'on veut devenir un spécialiste. إذا أردنا on veut أردنا أن نصبح devenir
أن نصبح un spécialiste أي متخصص. un spécialiste متخصص. إذا أردنا أن نصبح متخصصين هنا، إذا أردت أن أصبح متخصص، إذن l'informatique هي علم الكمبيوتر يجمع بين للوجيسيال ما هو غير مادي أي المعلومات والبرامج، وأيضا ما هو مادي l'écran أي الشاشة، والunité centrale أي الوحدة المركزية، les disques durs و la carte mère, la carte son, la carte réseau. إذا الماتériel, tout ce qui est matériel et tout ce qui est logiciel. logiciel وهو البرامج، matériel وهو الأدوات، الشاشة والوحدة المركزية وقرص الصلب واللوحة الأم. أيضا هذه الأدوات والبرامج تسمى l'informatique. إذا تعد علوم الكمبيوتر أو المعلومات est un outil d'une certaine complexité. إذا هنا الكلمات المهمة certaine, complicité, et nécessite تتطلب أو تحتاج et nécessite un apprentissage. Cet apprentissage peut être أيضا peut être يمكن أن تكون peut être de 2 jours. إذا سأشرح peut être. إذا تكلمنا عن peut وهي الفعل pouvoir مصرف إلى الحاضر. il peut يمكنه. être يكون نقول peut-être يمكن أن يكون peut-être يمكن أن يكون. إذا 2 jours pour apprendre à se servir d'un logiciel. يمكن نقول mais لكن il peut يمكن يمكن également أيضا أو بالتوازي durer plusieurs أي عدة années عدة سنوات si l'on veut devenir un spécialiste. إذا هنا استعملنا الفعل être au présent je suis, tu es, il est. l'informatique إذا l'informatique est un outil. إذا قلنا je suis un outil أنا أداة. إذا قلنا tu es un outil أنت أداة. il est un outil هو أداة. إذا هنا نتكلم عن الفعل être au présent. وأيضا il peut الفعل pouvoir مصرف إلى الحاضر. je peux, tu peux, il peut, nous pouvons, vous pouvez, ils peuvent. إذا يمكنني يمكنك يمكنه وهكذا ذولك. il peut يمكنه أو يستطيع. وأيضا on veut je veux, tu veux, il veut أو elle veut أو on veut تعني نحن نريد. إذا استعملت هنا الفعل vouloir وpouvoir وêtre. إذا الفعل être وpouvoir وvouloir. إذا سأحاول أن أقرأ الكلمات التي استعملتها أو العبارات. إذا depuis que منذ أن. أعيد معي depuis que وحاولوا أن تكتبوا في مذكر أو في التعليق أو حاولوا أن تعيدوها 10 مرات. depuis que منذ أن. entrer dans دخل إلى. entrer dans دخل إلى. la plupart معظم. la plupart معظم. donc إذن donc ou presque أو تقريبا ou presque أو تقريبا. إذن ou presque. certain بعض nécessite تتطلب أو تحتاج
nécessite تتطلب أو تحتاج plusieurs العديد العديد. إذا مشاهدينا الكرام لاحظتم أنه من المهم أن تتعلم لا conjugaison، وإن كنت تريد لا conjugaison والجرامير ولي تكست ولي histoires et les romans، وأيضا إن كنت تريد كل ما يخص اللغة الفرنسية فأنا أقول لك مرحبا بك في المدرسة الخاصة لتعلم اللغة الفرنسية مجانا. ابدأ مع هذا البرنامج، وهو برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين من الصفر في 3 أشهر. إن كنت مجد شريطة أن تكون مجد، وإن لم تكن مجد فيمكنك أن تتعلم على 6 أشهر أو 7 أشهر حسب جديتك وحسب انضباطك. إذن حاول أن تبدأ من القواعد ثم الحوارات ثم الجمل ثم النطق والسماع ثم القصص، ستجد العديد من القصص، ثم الصرف والتحويل، وهذا مهم جدا. لا كونجيغيزون ستجد في قائمة القواعد لا كونجيغيزون، وأيضا ستجد لا كونجيغيزون لوحدها هنا. وبعد ذلك يمكن أن تمر إلى برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط، أيضا ستجد قواعد وجمل وحوارات ونصوص وأيضا قصص، يمكنك أن تشاهد القصص، ويمكنك أن تتعلم اللغة الفرنسية أي الجمل الأساسية التي يتكلم بها الفرنسيون أو التي يستعملها الفرنسيون للتحدث والتكلم باللغة الفرنسية. اضغط على هذا الرابط. هذه الروابط جميعها موجودة في خانة الوصف وفي خانة التعليق. انزل إلى أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق ستجد هذه الروابط، وستتعلم اللغة الفرنسية إن شاء الله. ويمكنك مشاركة هذه الروابط عبر الفيسبوك، عبر الواتساب، أو عبر تويتر. حاول أن تشارك هذه الروابط. قم بنسخ هذه الروابط وضعها في الواتساب، الفيسبوك أو تويتر لكي تعم الفائدة. ويمكنكم أيضا مشاهدينا الكرام أن تشاركوا هذا الفيديو. اضغط على مشاركة وشارك الفيديو، اضغط على جيم وعلق على الفيديو بما يناسب الفيديو لكي تساعد القناة على أن تستمر. وحاولوا أن تشتركوا بالضغط على اشتراك، وحاولوا أن تفعلوا زر الجرس ليصلكم كل جديد، لتصلكم الفيديوهات التي أقوم بتحميلها على القناة. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.